پشکپتگیں کسہ۔ ششمی کلاس پہ من ءَ نوک ات۔ آئی ءِ در دیوال، دیوالانی جتگیں عکس، ڈیسک ءُ ٹیبل، پرچا کہ چد ءُ پیسر من ڈیسک نہ دیستگ ات۔ ہر یکے ءَ چانکوکے گون ات، وتی نام ءَ نبشتہ کنگ ءَ اتاں۔ چد ءُ پیسر ما جنڈیں ٹاٹانی سر ءَ نشتگ اتیں۔ ملشار رنگیں گد چہ ٹاٹانی برشکاں وتی رنگ ءَ بوتگ انت۔ نوکیں کلاس ءَ اتکگیں مکتبیانی کساس روچ پہ روچ ودان ات۔ ہمک روچ ڈیسکانی سرا مشت ءُ مکنڈی ات۔ طالبانی نیم بہر آ دستیگ اتاں۔ آ روچا کہ نہنگ ءَ ترمپے آپ آورت، گڑا کلاس ءِ نیم ہالیگ ات۔ جاک ءُ جلو ہم کمتر اتاں۔ اگاں آزمان ءَ کجام یک دیمی ءَ شینکے در اتک، گڑا دم پہ ساعت بچک در اتک انت، چو مہ بیت کہ نہنگ آپے بیاری۔ محمد بٹالی ءِ گھنٹی ءِ توار ءَ اردو ءِ ماسٹر پترت۔ پہ زوریں مردکاری ءَ۔ ہمے کہ وتی کرسی ءِ سرا نشت، من جہد کت کہ وتا چیر بدیاں۔ چو ہما مرگا کہ مردم ءَ گندیت، پچانی تہا پتریت۔ پرچا کہ من ءَ سبق یاد نہ ات۔ سبق ءِ یاد کنگ پہ من گوہری تپا تورت۔ آئی ءِ چم وہدے کہ بنگپ ءِ سرا کپتاں، آئی ءِ پریشانی یک کرچکانی رمے ات۔ آ مونجا ملور بوت، گوشئے زاناں گالیٹے گوں ناہدا ءَ دریائے شرتگانی آماچ بوتاں۔ پہ ناکامیں دلے کتاب ءِ تاکے لیٹینت ءُ مزنیں ٹیبل ءِ سرا ایر کت۔ چکاں، بچکاں، مرچی نوکیں کسہ یے کاریں۔ ما وش بیتیں۔ بی بی بانڑی۔ کسہ ءِ نام انت۔ میران ءِ مات ات ءُ چاکر ءِ بانکیں گہار ات۔ دہلی ءِ باجبر ات ءُ شیہک ءِ دختر ات۔ کسہ ہمے رنگا جنزان ات کہ ناکو میرزا ءِ گھنٹی ءَ ٹلینگگ کت۔ واجہ، واجہ، کسہ کپی انت۔ چکاں باندا۔ ودار ءِ سچکانیں ڈیسک ءِ سرا نندوک اتاں، پدا چھٹی بو۔ ہر یکے دومی ءَ مکہ جنان کوکار کنان ات۔ من وہدے کہ لوگ ءَ اتکاں، منی پت ءِ اولی جست ہمیش ات کہ تئی نوکیں کلاس چون ات؟ ابا، ابا، مارا شریں ماسٹرے دست کپتہ۔ بی بی سدگنج ایوکا شپاں کسہ کاریت، بلے اے وڑیں کسہ آئی پندول ءَ مان نیست۔ منی بابل، چونیں کسہ یے؟ ابا، بانڑی ءِ کسہ یے آورتہ۔ منی پت ءِ پچیں پیشانی ہیدیں بوت۔ ہمے علی جان قومی انت۔ اے عمر شمئے اے وڑیں کسہ ءِ نہ انت۔ یلیں استاد، کسہ کپی انت۔ دومی روچا تو اتکے، مارا درستاں یک یکا پاد کت ءُ جست کت، شما مزن بئے، چی جوڑ بئے؟ یکے ءَ گوشت، من ڈاکٹرے، دگہ یکے ءَ گوشت، بانبندیں انجینئرے، دگہ یکے ءَ گوشت، مہندسے۔ ہر یکے ءَ یک نامے گپت۔ وہدے کہ منی باریگ اتک، من یکبرے اینگر آنگر چارت۔ تو گوشت، وتی دل ءِ گپ ءَ بکن۔ بگندئے تو منی محرم مہ بئے۔ گوں ہمے گپا تو پاد اتکے، من ءَ شاباشی دات۔ دومی روچا تو پدا کلاس اتکے۔ سائیں بورڈ ءِ دلبندا گوں مزنیں لبزاں نبشتہ کو۔ تئی ڈاکٹری، تئی ماسٹری، تئی انجینئری ہچ درد ءِ دوا نہ انت، دانکہ تئی تہا راجی بودی مان مہ بیت۔ گوں اے وڑیں گپاں میتگ ءَ ڈوہلے گون ات، تئی پشت ءَ جنان ات، تئی پشک ءِ دمبلا آں چے چے گپ نہ دات۔ اے سیاست کن۔ ہمے چنال ءِ ہوٹل ءِ چیر اے گپ ءِ گواہ ات۔ چک نہ وانینی، دگہ یکے گوشت۔ آ دیم ءَ یکے توار ات کہ اے ذہن سازی کن۔ چارمی روچا پدا تو اسکول ءَ اتکے، بورڈ ءِ سرا مرگانی عکس کشے کہ نیم بال اتنت۔ اے مرگ کہ شپاں نیم بال انت، بالاچ ءِ کمان ءِ تیر انت۔ پدا گرماگ ءِ چھٹی بیتاں۔ وہد گوزان ات۔ یک شپے تو گران واب اتئے۔ تو جوڑ ات، من واب اتاں۔ ہمے جوڑگ تئی مزنیں حاکماں شت ءُ سر بیتاں۔ پدا لشکر مان رتکاں۔ آں ترا چہ واب ءَ آوار جت ءُ برت۔ سہب ءِ سرا منا وتی گژگژ کنوکیں ریڈیو گون ات۔ کوہنیں میتگ ءِ ٹامبوک ءِ بنا، چچک ءِ بنا تئی آوار جنی ءِ حال منی ریڈیو ءَ منا دات۔ من چہ بازیں گل ءَ وتی ریڈیو چکت۔ بی بی سی منی میتگ ءِ نظر آباد ءِ نام ءَ گرگ ءَ ات۔ اے اولی رند ات کہ دنیا ءِ گوشاں منی میتگ ءِ نام توار آیان ءُ جکسان ات۔ منی سر مک بوت۔ اے پہ منا منی میتگ ءَ مزنیں شرپے ات۔ ہو، اگاں مردم منا جست بکننت تو کجا نندوک ئے؟ من تچک ءَ ہمے میتگ ءِ نام ءَ گراں، پدا تئی نام ءَ گراں۔ میتگ ءَ مزنیں اوگامانی توار پیداگ ات۔ جنینانی مچی درآیان اتاں۔ دمک ءُ کش چہ مردماں پر اتاں۔ مزنیں حاکم ءَ باریں چون بزگ بوت۔ آئی ءَ ترا سدرگ ءِ موہ دات۔ بگندے تو وتی دستکنڈیاں یلہ بدیئے۔ بلے تو چو دیوال ءَ وتی جاگہ ءَ محکم اتئے۔ پدا اسکول ءِ وہد ءَ تو کمبر ءِ مات ءِ باجنی ءِ کسہ ہم جت۔ انگت ءَ ہم مزنیں حاکم تئی سرا مہروان اتاں۔ یک برے پدا آہاں ترا سدرگ ءِ موہ دات۔ بگندے تو واتر بکنئے، دستکنڈی مکنئے۔ لہتے روچ ءَ پد تو وتی زرد ءِ پاہار درشان کتاں۔ من تئی گرنچانی راز، تئی کتاب زرت، تو سک برانز گپتگ اتئے۔ درستیں گپ ہوادگ ءَ ءُ تچک ءَ تچک پہ نشانگ ءَ جتگ اتاں۔ مردنی منا دل ءَ نہ برینت ءُ ترا گوشت کہ تو لبز اندیم بکتیناں۔ تو تامرے کشے، ندارگ پیش داشت۔ من پدا تئی سرا نگد کو۔ تو منی درتکگیں لبز وتی ڈوبر ءَ جاگہ داتاں۔ علی جان، چنچک وہد گوستگ۔ من تئی دمب ءَ کپتگ۔ پہ ہمے امیت ءَ کہ پش کپتگیں کسہ ءِ بہر ءَ منا اشکنائینیت۔ پدا بوت چش کہ قبرستان ءِ مسیت ءَ ملا بجار ءِ لوڈ اسپیکرانی توار رست۔ من وتی گوش ہما گور کتاں۔ یک المی جارے گوش بدارئے، علی جان قومی وفات بوتگ۔ آئی نماز جنازہ مزنیں قبرستان ءَ بیگاہ ءِ 5 بجہ وانگ بیت۔ اے نہ بیتگیں گپے۔ آئی ءِ کار کپی، منزل نیم بندگیں۔ علی جان، من کئی در ءَ بٹکاں ہما پش کپتگیں کسہ ءِ شوہاز ءَ۔ چنال ءِ چیرا منی دژمن چہ سر ءِ پٹاں گیشتراں۔ اے شہر بنی آدم ءِ وردن ءِ ہوا ءِ نماسگ جوڑ بوتگاں۔ ہمے دمان ءَ یکے ءَ منی تہتگ ءِ زمزیل سرینگ ءَ لگت۔ اوشتاتگیں مرد ءَ کتابے دست ءَ ات۔ پہ من ءَ شہارے دات۔ اے ہون ءِ بو انت۔ علی جان قومی ءَ چہ مرگ ءَ پیس وصیت کتگ کہ ایشی ءَ چنال ءِ کمپان ءِ ہما کسانیں بارگیں بچک ءَ بدئے، ہمے کتاب منی دست ءَ انت۔ بگندے پشکپتگیں کسہ ءِ بھر ہمیشی تہا مان بہ بیت۔